سنگ چکر پنگج گدا نمستے چدر پوجا نمستے ونمال نمستے مرد سمید سندر آنندان نمستے مگر کنڈل نرمل گنڈا نمستے ربی چندر بیدیا بلو جنا نمستے گریڈ رمیا یودر بیبرما نمسے دگدام بودی نیریا جگل پدے نمستے بھرنی کول ناد دپگا وشنو نمستے سمست بشور بھمسجدی ریا نمستے پاوہرا پویتر سداد مگا نمستے مرسرو بیتا بکر گاگرے نمستے گری برمند کچھ بدھرا نمستے دھرا بردرنا کری برا نمستے نرسیمونگرو دادا بدھرا نمستے سگسر نیتر آنجا تریوکرما نمستے نروپکول دشتنا سنگر نمستے جمدگنی نندنا رگوپتے نمستے دشرد سوتا کوسلیا نجا نمستے سیدابدے راون کلدرا نمستے بل بھدر راما روہنی سنو نمستے وسدیو نندنا مایا بھدے نمستے یدگل جان پودنا رادے نمستے سکڑا مارودا دائدے یدھرا نمستے بالا پسولا بکرہ دھرا نمستے سمست روگے شرا مایا دھرتے کشنا نمستے مکر پریا
Namaste Satrugula Nasana Ramapati Namaste Chara Jara Jarya Sangarapriya Namaste Samasta Lokananda Bhuditrada Namaste Sachinmayana Sagala Jagamaya Namaste Maya Dida Paramapuradana Namaste Vishnu Namaste Vishnu Vara Brahma Dejasi Namaste Krishnaya Vasudevaya Haraye Paramatmane Pranadakya Sanasaya Govindaya Govindaya